بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں جی عتیق الرحمان، اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کے وی فیملی۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ ماشاءاللہ جی، اساں اج تساں نال ایک دفعہ پھر گرمیاں نے کپڑیاں نی کلیکشن گھنی کے آئی چکے ہوئے ہاں۔ ماشاءاللہ اساں نے سامنے تساں تکی سکنے ہو کہ کافی تعداد وچ ساڑے کول ورائٹی موجود ہے۔ تے میں آخیا کہ اج ویڈیو بنانے آں، اساں تساں کی اس ویڈیو نے اندر انشاءاللہ پرائساں وی مینشن کرساں اور کوشش کرساں کہ میں تساں کی مثال کے طور پر میں ایک برانڈ نا اگر جسلے میں کھولی دساں نا، اس نے بارے سے میں پہلے دسی، پرائس دسی ہوساں، باقی اس نے اندر جتنے وی سوٹ ہوسن، انہاں سارے نی پرائس سیم ہوسی۔ پھر نالوں نال میں کوشش کرساں کہ ویڈیو میں اتنی زیادہ لمبی نہ کراں، سوٹ وی تساں سارے کھولی تے دساں، پر وچ تھوڑا تھوڑا فاسٹ کرساں میں ویڈیو، سو تکی کنے۔ باقی ساڑے کول اج جتنی ماشاءاللہ جتنی وی کلیکشن موجود ہے، سب سے پہلے تساں ادھر دسی چھوڑنے آں، ساڑے کول نشاط نے سوٹ موجود ہیں، فضا نور نے اس سائیڈ پر ساڑے کول کلیکشن موجود ہے، اس سائیڈ پر ساڑے کول اوریجنل زیش برانڈ نے موجود ہے، اوریجنل سایہ برانڈ نے موجود ہے، اس سائیڈ پر مدر کلیکشن اساں کول بڑی تعداد وچ موجود ہے، اس سائیڈ پر کچھ اساں کول فضا نور نے پرنٹڈ موجود ہے، اور اس سائیڈ پر ساڑے کول آئی جانی ہے سلینا، اے وی اوریجنل برانڈ ہے، اس نے موجود ہے ساڑے کول پرنٹڈ ہیں۔ اے داستان برانڈ نے اوریجنل پرنٹڈ موجود ہے۔ ادھر سفائر نے اساں کول اوریجنل پرنٹڈ سوٹ موجود ہے۔ اے جتنے وی میں تساں کی سوٹ دساں، اے سارے اوریجنل ہیں، ٹھیک ہے۔ رپلیکا اج نی ساڑی اس کلیکشن نے اندر رپلیکا کونی موجود، سارے الحمدللہ جتنے وی سوٹ ہے سارے اوریجنل ہیں۔ ماشاءاللہ تساں اے ویڈیو لاسٹ تک تکیے، اور جیڑی چیز اگر تساں کی پسند اچھنی ہے، ساڑا واٹس ایپ نمبر موجود ہوسی، سب سے پہلے تساں ساڑا واٹس ایپ نمبر سیو کری گھنو، اس نمبر پر تساں رابطہ کرو اور جلد از جلد جیڑا تساں سوٹ پسند اچھیا اس نا اساں کی فوٹو بھیجو تے او سوٹ جیڑا نا تساں سیو کرائی لو۔ باقی اس کلیکشن نے بارے میں تساں دسنا اے وی جلا کہ اے ساری گرمیاں نی لان ہے، اور لان نا سارا ماشاءاللہ کپڑا ہے۔ اس نے لان نے دو قسم نا اچھنا، ایک بانا ڈورا لان ہے، ایک پلین لان ہے۔ ٹھیک ہے، کچھ ایسے جنہاں چ نظر وی اچھنا، اور کچھ زیادہ تر جیڑا نا سوٹ جیڑے اتھا موجود ہے، انہاں وچ اساں شمیز نی ضرورت نہیں پینی، کیونکہ انہاں چ سی تھرو، مطلب وچ نظر نہیں اچھنا۔ تساں کی نمبر وار جیڑا نا میں دسنا شروع کرنا۔ ماشاءاللہ جی، ساڑے کول سب سے پہلے آئی گیا جی زیش برانڈ نا۔ ماشاءاللہ اے انتہائی خوبصورت سوٹ ہے، انہاں نے پرنٹ وی ماشاءاللہ بہت پیارے۔ اے میں تساں کی نال کھولی تے چیک کرانا چاہساں۔ اے جتنے وی سوٹ ہن، انہاں سارے نی سیم جیڑی پرائس ہوسی ہے، انہاں سبھاں نی پرائس جیڑی ہے، اے 4200 روپیہ۔ ٹھیک ہے، 4200 روپیز پاکستانی۔ انگلینڈ نے سو حساب لائی کنو، اے کوئی 12، 13 پاؤنڈ آئی تھنک سو بننے ہوسن۔ اے ماشاءاللہ خوبصورت جا سوٹ آ، اور اے جتنے وی سوٹ ہے نا، اے سب سے پہلے میں تساں دسی ہونا کہ اے آل اوور، انہاں نی شلوار تے قمیض جیڑی ہے نا، سیم ہوسی۔ اگلی کلیکشن جیڑی ہے اساں کول آئی گئی ہے سفائر برانڈ نی۔ اس نے ماشاءاللہ قمیض جیڑی ہے یہ پرنٹڈ ہے اور شلوار اس نی پلین آئی جانی ہے اور اس سائیڈ پر اس نا خوبصورت دوپٹہ آئی جانا پرنٹڈ۔ سوٹاں نی جیڑے میں تساں ہن کھولی کے دساں، انہاں ساریاں سوٹاں نی جیڑی پرائس ہے، اے ہے 4500 پاکستانی روپیز۔ تے انگلینڈ نے تساں اگے پیسے نا حساب لائی گھنے کہ او کتنے ہک بننے۔ اے کوئی میرے خیال وچ 14، 15 پاؤنڈ بننے اس سم تھنگ۔ تے باقی میں تساں ہن کھولی کھولی نال چیک کرانا آ۔ اے چیز ہے نی، ماشاءاللہ خوبصورت پرنٹ ہے۔ اس نے نال پلین آئی گیا ٹراؤزر، اور نال جیڑا اس نے دوپٹہ نا، میں دوپٹہ کھولی تساں چیک کرائی اوڑنا آ۔ اے چیز ہے اس نی، ماشاءاللہ۔ انتہائی خوبصورت سوٹ ہے، تکی سکنے ہو تساں۔ نیکسٹ اساں کول کلیکشن آئی گئی ہے ماشاءاللہ، اے وی انتہائی خوبصورت پیارے سوٹ ہے اور اے برانڈ ہے داستان۔ اے تکی سکنے ہو، داستان برانڈ نا خوبصورت ماشاءاللہ اے سوٹ ہے۔ اور اے جڑا لان ہے، اس کی بانا ڈورا لان آخنے، اور انتہائی پیارا، اور یقین کرو انتہائی خوبصورت ہے اے وی۔ اور پرائس جڑی رینج ہے اس نی ہے 4200، یعنی 4200 پاکستانی روپے بننے، ٹھیک ہے۔ اس نے وچ جڑی شلوار قمیض اس نا پرنٹ ہے نا، او میں تساں کی دسنا جلنا کہ گٹھے آ ادھر جڑے آ، ٹھیک ہے۔ اے چیک کرو، ماشاءاللہ، اے آئی گیا جی اس نا گلا، اور اے نیچے اس نا بارڈر آئی جانا آ، اس طرح تے اس نے نیچے بازو آئی جانے، ٹھیک ہوئی گیا۔ باقی اس نی شلوار جڑی ہے او پلین ہے، اے چیک کرو، اے اس نی پلین شلوار آئی گئی ہے۔ دوپٹہ ماشاءاللہ اس نا او وی بڑا خوبصورت ہے۔ بانا ڈورا لان جڑا نا، تھوڑا جڑا نا ڈفرنٹ ٹائپ ہونا آ۔ اے چیک کرو، انتہائی ماشاءاللہ پیارا ڈیزائن ہے اس نا۔ اس تو بعد ساڑے کول آئی گئی جڑی نیکسٹ کلیکشن، ماشاءاللہ سلینا، انتہائی خوبصورت انہاں نے، سلینا برانڈ نا ماشاءاللہ انتہائی خوبصورت سوٹ ہے۔ اور اس سوٹ نی جڑی پرائس رینج ہے، اے ہے 3850 روپیے، 3850 روپیے۔ تساں انگلینڈ نے پیسے نا حساب لائی کنو، اے کوئی زیادہ زیادہ بننے ہوئے تے آئی تھنک 11 ایک پاؤنڈ بننے ہوسن۔ تے انہاں نی جڑی شلوار تے قمیض جڑی ہے نا، قمیض پرنٹڈ ہے اور شلوار جڑی ہے نا، اس نی پلین اچھنی ہے۔ میں اسے چیک کرانا، اے چیک کرو، ماشاءاللہ، اے پرنٹ ہے اس نا خوبصورت جا، اور اے لان، بانا ڈورا لان ہے، اور اس نے نال ماشاءاللہ پلین ٹراؤزر آئی گیا اس سائیڈ پر، اور دوپٹہ بھی لان نا آیا۔ اے چیک کرانا سی میں۔ چیک کری سکنے ہو، انتہائی خوبصورت۔ اچھا جی، ہن اساں کول جڑی اگلی کلیکشن ہے، او ہے سیا برانڈ نی۔ سیا برانڈ نے انتہائی خوبصورت اور انتہائی پیارے پرنٹڈ اس نی قمیض ہے، پرنٹڈ دوپٹہ ہے اور اس نے نال نیچے پلین شلوار ہے۔ اور اے جڑے میں اسے سوٹ دسو لگا، انہاں چ دو کلر ملسن، ڈیزائن سیم ہوسی، کلر تساں کی دو دو ملی جاسن۔ فرسٹ تساں کی میں دسنا آ، اے جڑا میں تساں ڈیزائن دسیا، اس نے جی کلر اے والا کلر ہے اور ایک کلر جڑا میں ہے کھولو لگا۔ سو کلر میں ایک ہی کھولساں تساں اگے، تاکہ سو ڈیزائن سیم ہی ہے، جسٹ کلر نا ڈفرنس ہوسی۔ اے چیک کرو ماشاءاللہ، اے چیز ہے نی، اے انتہائی خوبصورت۔ اے نظر اچھنی پئی ہوسی تساں کی۔ اس تو بعد اس نے نال اچھنا ہے پلین ٹراؤزر، اور نال اس نا دوپٹہ جیہڑا ہے نا، اے آئی جانا اس نا پرنٹڈ دوپٹہ، ٹھیک ہے۔ اور اس نے وچ جیہڑا دوسرا کلر آ، او اے کلر ہے۔ تے انہاں نی جیہڑی پرائس رینج ہے، اے 3500، یعنی پاکستانی 3500 روپیہ۔ تے انگلینڈ نے آئی تھنک ریٹ نے حساب نال تکیا جائے تے 10 پاؤنڈ ہی بننے اج نے ریٹ نے حساب نال، ٹھیک ہے۔ اور ہن میں تساں کی اے شارٹ شارٹ کوشش کرساں کہ تساں کی تھوڑی تھوڑی چیز دسنا جائے، اگے تساں کی بہتر جیہڑا نا پتہ لگی جاسی۔ فیر وی میں تساں دسنا، اگر انہاں چ کوئی دوسرا کلر جیہڑا میں نہ کھولنا، اگر او تساں کی پسند ہے، تساں ماڑے نال واٹس ایپ پر رابطہ کرو، تساں کی میں اس نی بہتر اگے ویڈیو مڑی دوبارہ بھیجی سکنا آں۔ نیکسٹ اساں کول اس ڈیزائن نا سوٹ ہے، اس نے وچ ساڑے کول دو اساں کول کلر موجود ہے۔ اک کلر اے آلا کلر ہے اور دوسرا اے آلا کلر ہے۔ سو اے تکی سکنے ہو کہ اے دوئے اساں کول کلر موجود ہے۔ اس نے وچ میں تساں کی بلو آلا سوٹ جیہڑا ہے، اے کھولی تے چیک کرانا ہے۔ انتہائی خوبصورت اس نا وی پرنٹ ہے نے ماشاءاللہ۔ اے چیک کرو، اے اس نی قمیض اپر پرنٹ اچھنا آ اور اے اس نی پلین۔ اس تو بعد اے اس نا ماشاءاللہ دوپٹہ ہے۔ دوپٹے تساں پتہ ہر سوٹاں نال انتہائی خوبصورتی ہونے۔ سو ہن تساں کی میں ٹائم ضائع نہ کرنا، اس بارے میں تساں کی جلدی جلدی جیہڑی کلیکشن ہے نا، او دسنا شروع کرنا آ۔ ہن اس طرح ماڑے کول ہن اے ڈیزائن ہے، اس نے وچ وی تساں تکی سکنے ہو، میں تساں دسنا ہے فوٹو۔ اے چیک کرو، اے فوٹو ہے اس نا، اس نے دو کلر موجود ہے۔ اک کلر اے آلا کلر ہے، جس نے چ تھوڑی اپر بلو رنگ نی ہوئی وی پرنٹنگ، اور اک کلر اے ہے، اس نے چ پیچ، ریڈ اور یلو مکس جیہڑی نا پرنٹ ہویا وا، ٹھیک ہے۔ اے چیک کرو، اے جیہڑا خوبصورت جیہا اس نا پرنٹ ہے، ماشاءاللہ۔ انتہائی سستے سوٹ ہے، کوئی مہنگے کوئی نہیں ہے۔ تے کپڑا کوالٹی برانڈ آلی ہے، ٹھیک ہے۔ برانڈ نی چیز نا تساں پتہ، اس نی تساں ضرورت ہی کوئی نہیں ہے، اساں تساں کی اس نی گارنٹی دیاں، او ہونے ہر طرح نی گارنٹی ہونی ہے انہاں نی، ٹھیک ہے۔ باقی اس نے نال دوپٹہ آئی گیا اس طرح تے، اے دوسرا سوٹ، ٹھیک ہے، ہوئی گیا۔ اس نا اے قمیض آئی گئی ہے نال، اور نال اے دوپٹہ اس نا آئی گیا، تے نال اس نی پلین ٹراؤزر، ٹھیک ہوئی گیا۔ اچھا، اگلا ساڑے کول خوبصورت کلر ہے پنک۔ پنک ماشاءاللہ ساریاں نا فیورٹ ہونا ہے۔ اس نے جی ساڑے کول ڈیزائن سیم ہے، کلر خالی ڈفرنس ہے۔ دوسرا ساڑے کول یلو ہے، ٹھیک ہوئی گیا۔ اک آئی گیا یلو وچ اور اک آئی گیا پنک وچ۔ ماشاءاللہ تکی سکنے ہو تساں۔ اے ہے جی پنک آلا، انتہائی خوبصورت پرنٹ، اور اس سائیڈ پر آئی گیا یلو آلا، سیم ٹراؤزر اس نی وی پلین ہے، پنک نی وی ٹراؤزر پلین ہے۔ سو پنک نا دوپٹہ پرنٹڈ، اس نا وی پرنٹڈ، خالی تھوڑا کلر وچ ڈفرنس ہے، باقی سیم ڈیزائن دوئے سیم ہے۔ اگے ساڑے کول اے ڈیزائن آئی گیا، اس نے وچ ساڑے کول دو جیہڑا نا کلر موجود ہے، اک بلیک فل اپر آئی جانے، اک اس نے جیہڑا نا بلو وچ آئی جانے۔ اے چیک کرو، اے بلیک وچ آئی گیا اور اے بلو وچ آئی گیا، ٹھیک ہے۔ اس نا جیہڑا نا اے چیک کرنے جو، اے ماشاءاللہ خوبصورت جیہا اس نا ڈیزائن بلو وچ، اور اے نال اس نا دوپٹہ تے نال سیم پلین ٹراؤزر تے بلیک نا وی اسے چیک کرائی چھوڑنا ہے۔ بلیک، سیم ڈیزائن، جسٹ کلر ڈفرنس۔ اور اس نا دوپٹہ آیا، چیک کری سکنے ہو۔ تے باقی اس نا نال پلین ٹراؤزر ہے۔ اگے اساں کول دو کلر ہے، اے ڈفرنٹ ڈفرنٹ کلر ہے، انہاں نا سیم کوئی نہیں ہے، کلر وی ڈفرنٹ ہے، ڈیزائن وی ڈفرنٹ ہے۔ اے چیک کرو، اے وی ماشاءاللہ خوبصورت ہے۔ اس نے نال اے تک چیک کرو، اے اس نی قمیض نی پرنٹنگ ہے اور اے اس نا دوپٹہ آئی گیا پرنٹڈ، ٹھیک ہے، اور اے نال اس نی پلین شلوار آئی چکی ہے۔ لاسٹ ون پیس ہے ساڑے کول جیہڑا، اے آلا۔ اے بھی انتہائی خوبصورت کلر ہے، اپر پرنٹ وی اس نے بڑا خوبصورت ہویا ہوا۔ ٹھیک ہوئی گیا، اے چیک کرو تساں۔ نال اس نے پرنٹڈ دوپٹہ آئی جانا ہے اور نال اس نے پلین ٹراؤزر آئی جانی ہے۔ اے ماشاءاللہ ساری کلیکشن سایا برانڈ نی سی، 3500 یعنی 3500 روپیہ پاکستانی بننا، انگلینڈ نے اج نے ریٹ نے حساب نال کوئی 10 پاؤنڈ ہی بننے۔ تو اے ماشاءاللہ انتہائی مناسب اور انتہائی چیپ ریٹ نے۔ کوالٹی بہت اچھی ہے۔ اے نہ سوچیے کہ کوالٹی شاید کپڑے نی ریٹ کم ہے، کوالٹی کم ہوسی، اے ایسا ہوئی ہی نہیں سکنا۔ اساں نی کوشش اے ہونی کہ اساں تساں کی اچھی کوالٹی والا کپڑا اور کم ریٹ وچ دیاں، کیونکہ بازار وچ تساں پتہ کہ ہر چیز نے انتہائی زیادہ پیسے ہونے۔ تو اساں تساں کی بازار نی نسبت بالکل چیپ ریٹاں پر انشاءاللہ چیز تساں کی دیساں، اور چیز تساں کی پسند بھی ایسی، اور جڑیاں اساں نیاں بھیناں گھنیاں ہویاں، اے اوہی تساں کی میں سٹیٹس وغیرہ لانا رہنا۔ ریویو ماشاءاللہ ہر بھینوں نے بہت اچھا ریویو ہونا آ، ٹھیک ہے۔ تے انشاءاللہ تساں کی اگے بھی ورائٹی ملنی رہسی۔ میں ہن تساں کی باقی کلیکشن، مدر کلیکشن پئی وی ہے، جا ماڑے کول ایمبرائڈری والے پئے وے، پر میں کوشش کرنا او جسٹ تساں کی میں فوٹو دسی چھوڑنا، تساں ماڑے نال رابطہ کری کنے، کیونکہ ویڈیو کافی لمبی ہونی جانی ہے، انہاں نے میں تساں کی جسٹ فوٹو دسنا ہے۔ مدر کلیکشن تساں کی ملی جاسی، ایمبرائڈری والے کافی ورائٹی پئی وی ہے، نگاں موتیاں والے بھی پئے وے، ٹھیک ہے، جنہاں پر کم شم ہوئے وے، او میں ہن ساری اس ویڈیو وچ نہ دسی سکنا، تساں ساڑے نمبر پر رابطہ کرسو تے انشاءاللہ تساں کی ساڑے کولوں چیز اچھی ملسی۔ سائیڈ پر تساں تکی سکنے ہو، اے آئی گیا ساڑے کول ماشاءاللہ انتہائی خوبصورت مدر کلیکشن، ٹھیک ہے۔ اور انہاں سارے سوٹاں نی جڑی پرائس ہے، اے 4000 پاکستانی روپیز ہے۔ اور پرنٹ ماشاءاللہ انہاں نے خوبصورت ہے، میں تساں فوٹواں پر دسی اوڑنا، اگر جس بندے کی پسند اچھنے، تساں میں کی دسیا، انشاءاللہ تساں کی میں واٹس ایپ پر مزید انہاں نی ویڈیوز وغیرہ شیئر کری سکنا ہے، ٹھیک ہے۔ اے چیک کرو تساں، یہ ماشاءاللہ ساری مدر کلیکشن ہے، ٹھیک ہے۔ اور سیم ماشاءاللہ کپڑا انہاں نا بہت اچھا آ باقی کپڑیاں نال۔ تے انشاءاللہ تساں یہ خوبصورتی انہاں نیاں پلین شلواراں آئیاں، پرنٹڈ قمیضاں آئیاں اور پرنٹڈ انہاں نے دوپٹے۔ اس سائیڈ پر آئی چکے جی ساڑے کول ماشاءاللہ فضہ نور نے ایمبرائڈری والے سوٹ ہے، انہاں پر کڈھائیاں ہوئیاں وا بڑیاں خوبصورت، اور وچ تلے زری نا کم ہویا وا، کچھ سوٹاں کچھ جڑے نا او مختلف قسم نے ڈیزائن اپر بنتے ہوئے۔ اس سائیڈ اپر اساں کول نشاط برانڈ نے اساں کول سوٹ بھی موجود ہے، اور اے جتنی بھی کلیکشن نظر اچھنی پئی ہے، اے فضہ نور نی ہے۔ اے تساں کی ملسی ہے پاکستانی 4400 روپیے، ٹھیک ہے، 4400 پاکستانی روپیے تساں کی اے سارے سوٹ انشاءاللہ ملی جاسن۔ جی، اے سی ساڑی انتہائی خوبصورت ویڈیو کپڑے نے بارے وچ، اور جتنیاں بھی اساں نیاں بھیناں کپڑے گھننیاں چاہنیاں، ساڑا واٹس ایپ نمبر سکرین پر موجود آ۔ واٹس ایپ نمبر پر تساں رابطہ کری کنو، انشاءاللہ تساں کی کپڑے اساں سٹچ کرائی کے انگلینڈ نے اندر بھیجی دیساں۔ ٹھیک ہے، کافی سارے بندے پچھنے ہونے کہ تساں آیا اساں نے کپڑے، اس اگر گھننا تاں انگلینڈ ہی بھیجی سکنے ہو۔ بالکل جناب، اساں کپڑے تساں کی اتھوں انسٹچ بھی بھیجی سکنے آں، سٹچ کرائی تے بھی بھیجی سکنے آں۔ تساں اساں کی اپنا میجرمنٹ دیو تے انشاءاللہ تساں نے اچھے کپڑے سلائی ہوئے وے انگلینڈ پجی جاسن۔ باقی دعاواں وچ ضرور یاد رکھیا ہے۔ اور ماشاءاللہ ماہ رمضان نا مہینہ آیا، سارے بھیناں بھراں کی رمضان نیاں بھی بہت بہت مبارکاں ہون۔ اللہ تعالیٰ اس مہینے نے وسیلے نال اساں اور تساں کی اپنے حفظ و امان وچ رکھون۔ اللہ تعالیٰ بیماریاں سوں محفوظ رکھون۔ اللہ تعالیٰ اساں کی نیک کم کرنے نی توفیق دین۔ اللہ تعالیٰ اساں کی بریاں نیاں نظراں سوں بچائی رکھون۔ اور اللہ تعالیٰ اساں کی ہر طرح نی دلی حاجات جڑیاں اساں نیاں نیک خواہشات ہی، اللہ تعالیٰ او پوریاں کرن۔ باقی اللہ تعالیٰ اساں کی آخرت نی بھی تیاری کرنے نی توفیق دین، اچھے اعمال اساں کی کرنے نی توفیق دین، کیونکہ اے مہینہ بس کچھ دن واسطے نہ ہونا آ، ٹھیک ہے۔ رمضان سال وچ اک دفعہ اچھنا، کوشش کرو کہ اس مہینے نے اندر روزے رکھو، جتنی عبادت ہوئی سکے اتنی عبادت کرو، جتنا کم تساں ہور زندگی نے معاملات وچ ٹائم نبھاؤ، پر اس اللہ نی عبادت زیادہ سے زیادہ کوشش کرو کہ اس مہینے کرو، کیونکہ اس نے وچ تساں کی ثواب اجر بہت زیادہ تعداد وچ ملنا۔ دعا ہے اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین۔ جتنے تساں نے دکھ درد تکلیف آئیاں، اللہ تعالیٰ تساں نے جلد از جلد نجات عطا کرن۔ انشاءاللہ ایک نئی ویڈیو وچ تساں نال دوبارہ ملساں۔ دعا وچ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔